گؤزلیم، وارمی بیر عاشیق سنه مندن غیری؟ اؤلرم باخسام اگر بیر گوله سندن غیری. گؤنلومو قانع ائله‌ین وارمی بو عالمده مگر؟ بیر سنین تک اوزو گول غنچه دهندن غیری. اؤزگه بیر دلبر ایله گؤنلوم آچیلماز سنسیز. نه گرک بولبول شیدایا چمندن غیری؟ اؤزگه‌لر لذت وصلینله صفالار چکدی. منه هجرین نه وئریب درد محندن غیری؟ درد هجرانینی دا گؤنلومه تاپشیردی فلک، الیمی دامن وصلیندن اوزندن غیری. دوداغین نشئه‌سینی پیر مغاندان خبر آل. باده ذوقون نه بیلیر ایندی کهندن غیری؟ واحد عالمده بیر انسانلیغا خدمت قالاجاق. وارمی بیر شئی آپاران قبره کفندن غیری؟ سسلندیرن ماهرخ افرا.